انہیں نماز قضا نہیں تھئی، اوں نماز پڑھ چھوڑی ہے۔ کائنات اچ ہک پاک دامن بی بی پیدا تھئی ہے، مریم، جیکوں بتول آہدن، جیندی کوئی ہک نماز قضا نہیں تھئی۔ سویر دے ٹائم بیٹا ڄمے، ظہر پڑھی ہے، ظہر دے ٹائم بعد ڄمے تاں عصر پڑھی ہے، کوئی نماز قضا نہیں تھی۔ پچھا ڳئے، سوہݨا، ٻنہیں واسطے تاں 40 ݙیہاڑاں، کم کنے کم 10 ݙیہاڑاں، ایندی وجہ؟ فرمائے نے، بتول میں محمد دی دھی، انہیں آلائش دنیا کنے پاک پیدا تھئی ہے۔ میں اوں عظمت والی بی بی the شان دا لفظ آکھاں، گستاخی نہ کر زہرا دی، سرکار دے متھے لڳݨا۔ گستاخی نہ کر زہرا دی، سرکار دے متھے لڳݨا ای۔ کل محشر نوں نبیاں دے سردار دے متھے لڳݨا۔ ہاں، اوندا ڄمے پتر نبی آئن، مولا علی چائے، ہتھیں چ پیش فرمائے۔ حضور فرمائے، کیا حکم ہے سوہݨیا؟ گھٹی پاؤ۔ میݙے پاک نبی دی ذات نے فرمائے، بتول، کھجور دا داݨا گھن آ۔ کھجور آئی ہے، نبی اتنی چبائی ہے، اتنی چبائی ہے جو پاݨی بݨ ڳئے۔ حضور نے حسین دے منہ تے منہ چا رکھے۔ ولسانا و شفتین، سوہݨے ہونٹ مصطفیٰ دے نبی ہونٹ چا رکھن، حسین منہ کھولے، نبی اپݨا لعاب مکس ہا جیڑھا کھجور دے نال حسین دے منہ وچ پاتے، حسین چوسے، اللہ اکبر کبیرا، میں قربان نواں، جیکوں گھٹی نبی لائی ہے، واحد فرد ہی کائنات دا، جیکوں پاک نبی جلے ٹرݨ جوڳے تھئن، فرمائے نے میݙا انگلی پکڑ، فرمائے نے پیریں تے چڑھا، میݙے گوݙیں تے چڑھا، میݙے پیٹ تے چڑھا، میݙے الم نشرح دے سینے تے چڑھا۔ اللہ دی قسم ہے، اے واحد او ذاتاں ہن، بتول دے ٻچڑے، جیڑھے نبی دے سینے تے چڑھ ونڄن۔ اللہ اکبر۔ نبی فرمائے، منہ کھول۔ حسین کھولیا، نبی اپݨی لعاب، اپݨا زبان پا کے فرمائے، حسین رڄ کے پی ڳئے۔ رڄ کے پی ڳن، ہک وقت آسی، ضرورت پوسی، ول تیکوں میݙی امت پاݨی نہ ݙیسی، اڄ رڄ کے پی ڳن۔ اللہ اکبر کبیرا۔ نبی زبان چوں اسائی، ایݙا مقام نصیب تھیا۔ جلے آیا کربلا دا میدان، دین محمد واسطے 72 قربان کریندا پئے حسین۔ اللہ دی قسم ہے، ہن کل مرسل پئے داد ݙیندے۔ تہاݙے سمجھݨ توں صدقے، ہن کل مرسل پئے داد ݙیندے، جݙاں ݙینہہ ݙاہویں دا ڈھلیا، اے منظر ظلم دا ݙیکھ کرائیں، روضہ پاک رسول دا ہلیا۔ خود سئیں فرمایا، واہ واہ سید، جݙاں خنجر شبیر تے چلیا، احسان حسین دے لاہندے نہیں، جئیں ڈھاندے دین کوں جھلیا۔ غلامان مصطفیٰ، جیلے اساں ویندے ہیں قبرستان، مولا علی فرمائے، کجھ تساں خبر ݙیندے، بات دھیان ݙیو، کجھ خبر تساں۔ سوہݨا، جݙݨ دے اساں دنیا چھوڑ کے قبر اچ آئے ہیں، سارے جیڑھے کپڑے نویں پوائے ہن، او ڳل ڳئے۔ سارے جسم دا چمڑا، گوشت ڳل ڳئے، ہݙی ڳل ڳئی۔ ہݨ ساݙے سر اچ تیر نکل ڳئے۔ ساݙے ہݨ نک تے منہ اچ بند۔ جیڑھا اپݨے ہتھ نال کجھ ݙے آئے ہاسے، او کم آندا پئے۔ جیڑھا اپݨے ہتھ نال کجھ ݙے آئے ہاسے، او کم آندا پئے۔ جیڑھا چھوڑ آئے ہاسے، او ساݙے واسطے عذاب بݨ ڳیا۔ جیڑھا کجھ کٹھا کر ویندے، جیڑھا کجھ جمع کر ویندے، انہیں واسطے کر ڳئے، حساب اساں نال۔ حلال نال بݨائی تاں مبارک ہووی۔ تے خدا نہ خواستہ کہیں دا حق مکس تھی ڳیا تاں جواب تئیں ݙیوݨا ہے۔ تئیں تے میں ݙیوݨے، اوکھے تھی پوسوں۔ خدا دی قسم، میݙے پاک نبی دی ذات فرمائے، اللہ میکوں مسکین اچ زندہ رکھیں، میکوں مسکین اچ زندہ رکھیں۔ اللہم امتنی، میکوں مسکیناں دے زمرے اچ دنیا کنے ٹوریں۔ واحشرنی مسکینا، قیامت آلے ݙینہوار میکوں اتھائیں کھڑا کریں جتھاں میݙے غلام مسکین کھڑے ہوون، غریب کھڑے ہوون۔ ساݙے پاک نبی نے اپݨی اولاد واسطے فقر دی دعا منگی ہے، دولت دی دعا نہیں منگی۔ مسکین، آپ فرمائے نے، میں مسکینیں دے کٹھے کھڑا ہوساں۔ آخری لفظ پیا تاں ڳل مکا چھوڑینداں۔ میݙے پاک نبی دے، تھک تاں نہیں وڳے؟ الاؤ چا سبحان اللہ۔ میݙے پاک نبی دی پاک ذات فرمائے، اللہ اکبر، جیلے میݙے جیسے گناہگار کھڑے ہوسن ہک پاسوں، تے حضور آ کھڑسن گناہگاراں دی صف وچ۔ حضور شفاعت کریسن، اللہ تعالیٰ قبول فرمیسی۔ تے جنہاں دا کوئی گناہ نہ ہوسی، پچھوں آکھسن کوئی ہک ادھ گناہ ساݙا ہی ہووے ہا، نبی ساݙے کٹھے کھڑے ہووے نا۔ بس ایہا بات یاد رکھیں، جݙاں توں شہر خاموشاں آسیں تے سوز و عبرت دے کلمے پڑھسیں، ایں بھوئیں دے سینے تے ساݙے ناں دیاں مزاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ چاہندے تیرا نام زندہ رہے، او کم کر ونڄ جیڑھا کام زندہ رہے۔